صباح الخير عليكم مرحبا بكم كامل معنا في استوديو مرانا ساكتين استوديو راديو ام. Je suis très heureux de vous retrouver aujourd'hui après un petit épisode hier de petite panique. Je pensais que des petits hommes verts voulaient me mettre du poison dans ma nourriture, mais finalement non. J'ai trop donné d'importance à ma personne, ils en veulent juste à Ihsan Al-Qadi. صباح الخير عليك أمير بوجمعة. صباح الخير أنيس، الحمد لله كي سلامات. الحمد لله يا ربي. صباح الخير شهرزاد، واش راكي؟ صباح الخير، لاباس الحمد لله، وانت ريحت شوية؟ صافا الحمد لله، والله تو فا بيان الحمد لله. شهرزاد تقدم لنا لو بولتان d'information. Comme ça, on sait ce qui se passe un petit peu et on revient après pour en débattre comme d'habitude. تفضلي شهرزاد. زيد فضلك، مرحبا بكل متابعينا في الورقة الإخبارية لصبيحة اليوم. أعلنت وزارة الصحة والسكان وإصلاح المستشفيات في حصيلتها أمس الأربعاء عن تسجيل 90 إصابة جديدة بفيروس كورونا و10 وفيات جدد، بينما ارتفع إجمالي حالات الشفاء إلى 708 متعافي. تلقت الجزائر أمس الأربعاء هبة أخرى من الحكومة الصينية متكونة من كمامات جراحية وألبسة وقائية طبية، وهذا في إطار مكافحة فيروس كورونا المستجد. أنا بزاف وقتاش مستجد تستعنقص قصيك البارح قلتها اليوم. اوكي نكرهها بصح الاكسبرسيون شحال ولا تعيين المستجد يعني ولا جديد. اون سي سكو سافو اسكو تقدري ما تزيديش تقوليها سيل تافي؟ خلاص ما نزيدش نقولها. كريتيك تا كوليغ هكذا سي با ما كوليغ اون ديريكت. فيروس كورونا المستجد. نواصلوا الاخبار. امر الوزير الاول عبد العزيز جراد امس بتعليق فرض العقوبات الماليه على المؤسسات المتاخره في انجاز المشاريع، وهذا في اطار التخفيف من اثار اجراءات الوقايه من وباء كورونا كوفيد 19 ومكافحته. عجبتك كوفيد؟ عجبتني مكافحاته دزيا. في خبر آخر، قامت شركة الخطوط الجوية الفرنسية إير فرانس بتنظيم 4 رحلات لإعادة المواطنين الفرنسيين من الجزائر إلى مطار باريس، وقد تمت برمجة الرحلة الأولى يوم أمس الأربعاء 15 من أفريل، أما الرحلة الثانية فهي مبرمجة يوم السبت المقبل 18 من أفريل، والثالثة يوم الثلاثاء 21 من أفريل، أما الأخيرة ستكون يوم 25 من نفس الشهر. حسب بيان صادر عن وزارة الداخلية والجماعات المحلية والتهيئة العمرانية، فقد قامت مصالح الأمن بالقبض على المشتبه به في قيامه بنشر ما سمي بنسخة من مشروع قانون الدستور، وهذا بعدما روج لها عبر مواقع التواصل الاجتماعي، ويتعلق الأمر بشخص من ولاية شلف. في آخر خبر لصبيحة اليوم، أعفت المديرية العامة للضرائب اليوم الخميس أعفت الجمعيات ذات الطابع الإنساني والخيري المعتمدة وكذا الهلال الأحمر الجزائري من دفع حقوق الجمركة والرسوم على القيمة المضافة والمخصصة للتوزيع المجاني لأغراض خيرية أو طبية. بهذا أنهي معكم الموجز الإخباري لصبيحة اليوم. Atek Saha Shahrazad, merci pour toutes ces informations. On est le 16 avril 2020, au Lyouma Yaoum al-Ilm, mais on n'a pas fait de sujet concernant l'Ilm parce que j'avais peur que personne ne suive. En fait, on va parler aujourd'hui de l'équation sociale qui a été, la nouvelle équation sociale qui a été dictée par le coronavirus. Avant ça, je voudrais juste qu'on passe une petite vidéo de Abdelmajid Tebboune. Ça commence à devenir une coutume ici. Vous allez comprendre tout de suite après. On va poser les bases de la liberté d'expression sous la jurisprudence de Abdelmajid Tebboune. ولما نشوف حاجة سيئة أنا الانتقاد عمره ما ضرني، ما يضرنيش الانتقاد، لأن الإنسان كما يقولوا بالعامة اللي يشاور ما يخيب. انتقاد في بعض الأحيان يقومك، أنا قلتها في البيت، قلتها حتى لما أديت اليمين قلت إذا غلطت قوموني. شيء طبيعي بالنسبة للمسؤول اللي ينفرد برأيه، سي لا ديكتاتور. Donc voilà, d'après Abdelmajid Tebboune, la liberté d'expression existe toujours. Voilà qui fait nuance au propos du ministre de la Communication
Ammar Belhemel. Donc on attaque notre sujet d'aujourd'hui. Donc mariage ou encore voyage de noces, le coronavirus a fortement impacté les jeunes couples. On doit tous avoir un exemple autour de nous. Hein. Moi j'en ai 2-3 exemples de couples qui ont annulé leur mariage. En plus, ce qui est pire, c'est que moi, comment on dit, moi, les salles de fête. En fait, ils refusent de rendre l'argent complètement. Donc ça, c'est aussi un sujet. Alors que beaucoup Après, اسمح لي زميلي بصح العربون normalement ما يوليش. Après, je sais pas, donc c'est une situation un peu particulière, mais je pense que كي تعربن et dans le cas où نتايا tu annules ton mariage, et ben la salle des fêtes ما تعربلكش يعني هذاك l'avance اللي مديتو le premier rapport هذاك ما ترجحولكش. C'est une situation extraordinaire. Exactement. Donc je sais pas si j'ai un ami محبوش les règles sont revues ou là oui. Donc voilà, tout le monde présageait un baby boom, hein, comme après la deuxième guerre mondiale. Un baby boom, c'est ارتفاع في عدد الولادات après le confinement. Donc du coup, en Chine ou aux USA, on est en train de voir complètement le contraire. Si on prend par exemple les États-Unis, نسبة الطلاق بعد الحجر المنزلي تتراوح ما بين 40 إلى 50%. وموظفات التمريض والطب النفسي يشتركان في معدل الطلاق بنسبة 28.95%، وهي أعلى من المهن الأخرى، حيث يعتقد بعض علماء النفس أن ساعات طويلة من رعاية الأشخاص الآخرين يعني تترجم إلى الإجهاد في المنزل وارتفاع معدلات الطلاق. Donc du coup, le personnel du corps médical ou du corps sanitaire, quand ils prennent beaucoup de temps à gérer d'autres personnes, en fait, qui sont exténués, et du coup ça laisse plus trop d'espace ou de place pour prendre soin des miens, des nôtres, et voilà quoi. Donc du coup ça pose un peu problème. En Chine aussi, il y a كاين بزاف ارتفاع عدد نسبة الطلاق يعني في لاشين aussi c'est très important. وموازاة لذلك كاين ثاني ارتفاع عدد الزواج بعد نهاية فترة الحجر، يعني مع بداية عودة الحياة يعني للمجرى الطبيعي si on peut dire ça. كاين ثاني ارتفاع 30% من نسبة الزواج. mais احنا مازال ما خرجنا، احنا حبينا نديروا يعني une projection على l'Algérie. Tu vois, donc احنا مازلنا في الconfinement. في الconfinement en Chine, en fait 300 couples ont demandé le divorce après seulement 5 semaines de confinement. La source c'est Lu Shuijun, je sais pas, c'est en chinois, c'est le responsable d'état civil de la ville de je sais plus quelle ville, je crois que c'est Shenzhen, je crois. En fait, le responsable du registre des mariages poursuit en expliquant que de longues périodes passées ensemble dans des espaces restreints conduisaient les couples à se disputer pour des futilités. Donc, c'est peut-être aussi parce qu'on se marie pas pour les bonnes raisons. Oui. C'est une bonne question. Donc le sujet d'aujourd'hui, c'est comment l'équation sociale a changé sous le Covid-19. 021 78 24 45 021 78 24 45. عيطونا وقولوا لنا de quoi il revient à propos de vous. On a un appel, premier appel de Blida Ahlam de Blida. Bonjour Ahlam. صباح النور. صباح النور، واش راكي احلام؟ صباح النور حمزه. صباح النور لاباس. صباح الخير احلام. سامعين تماما، واش رايكم؟ صباح لاباس؟ صافا والله الحمد لله. واش راه الناس بليده؟ والله الحمد لله الحمد لله الحمد لله يا ربي. رانا ملاح الحمد لله الحمد لله. En fait, on a deux sujets aujourd'hui. Le barrage, on avait annoncé qu'on allait parler justement de la gestion locale de la crise sanitaire, parce que كاين certaines wilayas qui m'a Boumerdes ou encore Blida ou Ouladi Aish, on l'a vu avec le docteur Aggoun qui nous a appelé hier et qui nous a dit que Ouladi Aish était genre dans une quarantaine, dans la quarantaine. Donc il y a certains wali et maires qui isolent certaines régions. Est-ce que tu as des retours par rapport à ça à Blida? Est-ce que tu as كيشوفي في هذه الظاهرة؟ والله هي في الحقيقة منطقة البليدة راهي فريمون dans une situation par rapport les autres wilayas ماشي كيف دونك راهي شبه محاصرة يعني par rapport الناس اللي ما يقدروش يلحقوا باش يحصلوا على باغ اكزومبل لي زاد ولا هذولا من يدخلوا يعني دونك هنا راهم يشوفوا فيهم كلكو يعني طبقة نقولوا من المجتمع راهي تشوف روحها محاصرة ما راهيش اون كونفينمون
باغ كونطخ انا شخصيا نشوف باللي هذا الكونفينمون يعني هو مليح ولكن كان يعرفوا برك كيفاش يسيروا في توزيع المساعدات وهذيك منها راح ما تكونش كاينه فوضى. دونك الناس تريكلامي سورتو بوكو بلوس على المساعدات. لازمنا traducteur hein. نعم. Ouais, vous connaissez ce mot avec un petit copain, donc j'avais demandé un traducteur extraterrestre. Je ne fais Ah bon? راح لك change crois راح لك الغاز. دوك انا نسمعوا فيك très bien. Très bien. تقدري تكملي. دونك نسمع فيكم مليح دونك. Et donc du coup ça va. Est-ce que ça va mieux? Est-ce qu'il y a une petite accalmie? Est-ce que كي تحسي الحالة راهي تنقص شوية والأمور تعود إلى مجاريها؟ Je sens il y a une certaine stabilité donc الحمد لله. الناس والفت الحجر الصحي ولا بليبار راهم محترمينو ابار كيلكوزان ولا دونك كما نقولوا حنا طونك رانا محترمين الحجر الصحي نقولوا رانا ملاح. أحلى متى كي تقول للناس تحترم الحجر الصحي مي اسكو كاين مخلفات يعني سايكولوجيه ولا يعني في العلاقات بيناتنا اجتماعيه اسكو بيان سور كو سا شونجي مي كيفاش جوسكا كال بوين سا شونجي سي فري كو يا ان شونجمون بيان سور مي الحمد لله باسكو عندنا لي مويان دركا كاين كيفاش نقدروا نهضروا avec nos familles نشوفوهم اي تو دونك انا جو فوا با دو تو ان بروبليم. انا نعطيك ان اكزومبل فريمون كيما قال مثال حي عليا انا. C'est que j'habite pas loin de mes parents, je prends 10 minutes à pied نلحق عند les parents. C'est-à-dire que ما خرجتش من الدار وما نروحش عندهم. دونك هذا الحجر الصحي باش صدق انا جيساي دو دوني ليكزومبل يعني كما يقولوا نقدر نخرج نمشي 5 minutes نلحق عندهم مي بون صافي ان موا ما خرجتش من الدار وراني محترمه الحجر الصحي. دونك انا جو فوا با بلي حيكون عائق. دونك لو فات كي نحترموه ونفهموا يعني نفهموا ونعرفوا الفائده تاع الحجر الصحي هذا وما راحش نتقلقوا ان ميم طون. دونك تشوف بلي تشوف يا با دو بروبليم. دونك لو فات غير تفهم وتقتنع به سي بون. دونك انا الحمد لله جي با دو بروبليم راني نهضروا مع لي فامي تاعنا ودرك كاين الوسائل الاتصال الحمد لله مش كيما وقت فات. دونك راهي كاينه لا تكنولوجي الحمد لله نشوفوهم يشوفونا. دونك انا مانيش نشوف فيها كوم ان بروبليم فريمون. لو فات برك الناس يقتنعوا ويفهموا بلي لازم يقعدوا بالحجر الصحي. دونك انا جو با بروبليم فوالا. بالك انت c'est très bien c'est l'attitude à adopter mais je crois pas que ça soit le cas de tout le monde hein, de prendre ça avec sagesse et c'est vrai que la pression est énorme. كاين ضغط شويه انا personnellement نحس الضغط donc je pense que ça se traduit sur un moment واحد يحس روحه راه يعني بدا يتقلق بدا هذيك منا مي غير يعاود يخمم شويه لازم اون سوا لوجيك اي تو. دونك قد ما يحترموش الحجر الصحي راح تزيد تطول الحاله. دونك انا جو بريفير نحترم لا ماناش نقول ما تحترموش الحجر الصحي بيان سور كنحترموا الحجر الصحي هذه ما فيهاش نقاش هذه يعني امر مفروغ منه بصح اسكو انا نهضروا على لامباكت بسيكولوجيك كو سا سور نو ما حش نخرجوا من الحجر الصحي مي يفو كومبروندر ثاني الجانب السيكولوجي والجانب النفسي لهذا الحجر الصحي. هي سيغمون راح تكون مخلفات على الجانب النفسي تاع الناس باسكو الحياه تبدلت كاريمون. دونك لا في مودرن خلاتنا نكونوا بزاف سبيد ما ندوزوش وقت كبير مع العائله تاعنا نتلاقاو غير بالك فان جورني سورتو دو كو في لي ديرنيير زاني يعني لي جون ولاو ينتقلوا للعيش يعني وحدهم بعيدا عن الاولياء. دونك سي بلو كوم افون c'est-à-dire ما نعيشوش كاع كيف كاين بزاف اللي يبدلوا ولايه لي باسكو للعمل ولا باش يقراو بعيد ولا دونك on s'est un peu éloigné de nos parents et de nos grands-parents. كاينه مخلفات وكاين مشاكل يعني راح تصرا وبالك راهي صايره اون ميم طون. دونك بصح حنايا واش راح نديرو؟ دونك ابار لازم نحترموا الحجر الصحي. الحمد لله لازم نخمموا توجور بالجانب الايجابي. الحمد لله رانا في وقت اللي كاين وسائل الاتصال كاين لا تكنولوجي تقدري تشوفي لي بارون تاعك. نشوفهم بيرسونيلمون كيما قال بليزيور
الميسنجر نقدروا كما قال سي ان موان اي تو دونك نخمموا من جانب ايجابي ونكونوا بوزيتيف ونقول الحمد لله اللي ما عندنا وسائل الاتصال ما راناش مقطوعين ما راناش ما نشوفوهمش ولا ما نسمعوهمش ولا ما نعرفوش اخبارهم ولا نو او كونترير الحمد لله رانا نشوفوهم دائما وانا نظن باللي كامل الناس راهم يقدروا يعني عندهم عندهم الانترنت يقدروا يشوفوا عليهم اي تو دونك الحمد لله كي نقدر نقول 90% بالك من الناس لا يقعدوا 10% بالك في الجزائر اللي ما عندهمش هذه الامكانيات ولكن نهضروا بصفه عامه بلو سا كو 10% 10% باسكو لي بيرسونز اجي ماشي قضيه امكانيات حتى لي بيرسونز اجي كاين اللي ما يعرفوش يستعملوا لي ريزو سوسيو ما عندهمش بالك ميم با هاتف ذكي دونك ان سمارت فون اي جو بونس كو سي ان بو كومبليكي سورتو كون سي دي غران بارون اللي عايشين وحدهم ولا اون غران اللي عايشه وحدها دونك ولادها ما يروحوش لا سي فري لا سي بالك نقولوا سي ان كا ان بو كيما قال سي ديفيسيل سي فري مي انا جو بونس انا مون افي باغ سي جي كيما يقولوا هكذا يعلموا له ولا جو نسي با يسو ديبلاسي باش يعطوا له واحد هيك باسكو كاين سوليسيون ان باراليل دونك لا انا جو با انا بيرسونيلمون مانيش نشوف فيها كعائق هذا الحجر الصحي ماهوش عائق ليا او كونترير راني نهضر مع الافامي يهضروا معنا رانا اون كونتاكت même avec nos collègues donc الحمد لله نديروا دي سيونس دو تيلي ترافاي نشوفوهم يشوفونا ديجا سي ان بليزير دونك انا مانيش نشوف فيه كعائق او كونترير نشجع الناس انهم يزيدوا في تمديد الحجر الصحي يزيدوا يقعدوا ميم لو كان يعني يخلوهم يخرجوا انا بيرسونيلمون بور لي بيرسون اجي تو كيما داو ان فرانس دومونداو بور لي فيو ما يخرجوش ل 11 مي دونك انا راني معاهم و صدق نشجع الناس انهم يزيدوا باسكو مهما كان هي سيغتينمون حنا رانا رايحين غير بالعقل راهم يديروا تمديد وراء تمديد دونك ما راحش يقولوا لنا اكزاكتومون لا دات وقتاش راح ينتهي الحجر الصحي ولكن راح على بالنا بلي راح يكون تمديد في تمديد دونك سي تو افي نورمال اي جو سوي بور هكذا باش بور ايفيتي لي بير دو كا دونك فوالا شكرا اهلا ميرسي بوكو اهلا من البليده يا با دو كوا ميرسي شكرا جزيلا الله يفرحك مع السلامه مع السلامه سلامه دونك لو بروبليم ان بو سي تكون ان جون كوبل هذا وين تزوجت ومن بعد يعني لك المارياج ومن بعد تدخل يعني هذا وين تزوجت ولا حتتزوج يعني هذا وين تزوجت في ليطا سيفيل وما درتش العرس تاعك و tu te retrouves avec ta femme directement confiné و dans le cas وين ما تخدمش انا جا انا عمي تزوج وكامل وجاه الكوفيد جاه الكوفيد ماشي حكم الكوفيد جاته الازمه donc du coup il peut plus travailler et voilà c'est une situation difficile quoi c'est une situation très difficile qui peut donner beaucoup de tension ça peut être ثاني اختبار ولا امتحان لا لماذا حبي هذا ماشي الحب حتى ولا غير ماشي الحب يعني اختبار العلاقه تاعهم اسكو يي سون فريمون كومباتيبل اسكو فريمون يقدروا يعيشوا ويتعايشوا و ils peuvent dépasser certains problèmes du quotidien ou là donc l'amour sera toujours la réponse non c'est pas toujours la réponse l'amour أنا حاب ندير دقيقة صمت على ما قالته أميرة درنا كادر ترهانين مع سيدي كي دياباتي نسمعوا موسيقى صغيرة ونودوا لكم ما كاش كادر ترهانين درنا اون اوت شانسون صح DJ is the best in the world. Listen and enjoy. كتر خيرك ناسي برافو عليك حاولت ننساك نعيش بلهبيك شرحتي لي قلبي ورطو يبغيك برافو عليك برافو عليك رابي غيتي مازال نبغيك صعيبة ما ننساك ما نكذبش عليك نسيت روحي كاع ونخمم فيك برافو عليك برافو عليك كتر خيرك ناسي برافو عليك حاولت ننساك نعيش بلا بيك جرحتي لي قلبي ورطو يبغيك برافو عليك برافو عليك
معكم في بلاطو مع ناس ساكتين ونعتذر لهذا الذوق الموسيقي الجد سيء. فكرني في سيليكسيون ميوزيكال تاع البهجه في لي زاني 90. عندنا ابال اكرم خريف. بونجور اكرم، كومون سافا؟ لاباس شويه صرعتني لا ميوزيك تاعكم ميم اون اي داكور اكرم والله يا خو انا je me défais de ça en fait, tu vois, je me dégage de cette responsabilité à propos de cette musique. واش راك اكرم منك تعيط لنا من الدار ما باليش علاش قالوا لي سقسيه يقول له بنا يعيط لنا او يعيط لنا من الدار. Comment ça va اكرم؟ Comment ça va? Comment tu te portes? Un peu mieux بعد 2 semaines من la fin تاع الكوفيد. بون باش تكونوا عارفين برك المستمعين تاعنا يكونوا عارفين باللي الكوفيد يخلي لكم مناعه ضعيفه خلاص. داكور. لازم تحميوا رواحكم. انايا جاتني برونشيت شويه تعبتني هاد الايامات. دونك مور الكوفيد جاتك فين برونشيت؟ تعبت فيها سمعنا تاع مرض. ليسونسيال خذوا احتياطاتكم برك. Akram, notre sujet aujourd'hui, il renvoie un petit peu au côté psychologique. يعني المخلفات اللي ما نقدروش نشوفوها تاع الكوفيد sur le niveau social. Est-ce que ça devient une limite, je sais pas, j'allais dire une tare que d'avoir le Covid ou là que d'avoir eu le Covid? شويه بون انا ما خرجت لا بروميير فوا بالك عندي يومين ولا في الحومه ايتو. بون بيان سور كان لا ديستانسياسيون سوسيال ما حسيتش اون غروس ديفيرونس. دونك شفت الناس اللي نعرفهم اكسترا. بون مازال يعني مازال كاين بروبليم تاع وعي، كاين مشكل تاع فهامه، كاين مشكل تاع يعني الناس يفو تفهم باللي سي با اون مالادي سيكسويلمون ترانسميسي اون برينوراجي اكسترا. مي بون جلوبالمون سافا. الحق انا قلت لك خرجت عندي يومين جيتي شوكي شويه. كاين الغاشي برا، كاين الغاشي، كاين ان ريلاشمون سيغتان. يا بوكو دو موند ومع السخانه هادي كاين شويه لهفه بتاتر بابور في الكوفرو فو هذا اللي بدا الثلاثه. دونك سا كري اون درول دومبيونس. وي ربي يستر ان شاء الله. Et comme toujours dans le même sujet, comme l'être humain est un peu réfractaire aux choses qui lui font peur, est-ce que tu penses qu'après le Covid, en plus tu dis que est-ce que tu penses qu'il y aura une petite psychose autour des personnes, même si on reprend notre vie normale, est-ce que tu penses qu'il y aura une psychose justement sociale autour de cette question? Non, je pense pas. Au contraire, je pense que le Covid, c'est les gens qui l'ont pas eu, qui vont un peu avoir des doutes, qui vont craindre une seconde vague, etc. Non. C'est vrai, c'est pas bête. Il faut rester à l'écoute. Il faut rester à l'écoute. Les spécialistes mondiaux, mais il y a une seconde vague qui est à tout moment. Donc c'est pas évident. C'est une vraie catastrophe le quand une deuxième vague. C'est vrai que ce genre de virus, je suis pas médecin, mais on a beaucoup de les spécialistes, ils donnent l'exemple de la grippe espagnole à 2017-2018. Genre c'est la deuxième vague qui a fait le plus de victimes en fait. Oui, 1917, ماشي 2017. ماشي 1917 bien sûr, pardon. Donc c'est la deuxième vague qui a اللي خلفت يعني plus أكثر ضحايا من الموجة الأولى. C'est ça le problème. C'est pour ça que les scientifiques et les médecins disaient au début de la crise que plus vite on arriverait à un taux élevé, enfin en termes de population mondiale, de ceux qui seraient touchés par le Covid, plus rapidement on sortira de la crise. C'est make sense, c'est un peu logique. باش تابريكي هذه تاع مناعة القطيع. وي. لازم يكون عندك مرافق صحية في المستوى وعلى يعني عالميا في كل بلدان العالم لازم يكون كاين تتبع تمام. باسكو اليوم لو بروبليم سي كو لي سيمبتوم شوية قويين و لا ترانسميسيبيليتي كبيرة بزاف. دونك on a tout de suite les hôpitaux اللي راهم معمرين اللي راهم il faut pas oublier حاجة خلاف très très importante,
سيك في الدنيا هذه ما كانش غير لي مرض دي كوفيد. Très important de rappeler ça. اللي عندهم مرض خلاف اللي اليوم راهم خايفين يروحوا للسبيطار باش يداو. كاين بزاف لي ميدسان اللي راهم غالقين، كاين بزاف لي كلينيك اللي ما راهمش يخدموا. دونك لي كونسيكونس سانيتير تاع الكوفيد هذا ديباس لو كوفيد lui-même. دي ستاتيستيك habituellement في نيويورك عندك 20 بيرسون كي مور كي سون ريكوبيري كل يوم بار لي بومبيي في دارهم موتى. Et اليوم les statistiques راهم يقولوا كاين 200 en moyenne chaque jour. Donc il y a 10 fois plus de morts. Ou les 200 هادو ce ne sont pas des gens qui meurent du Covid forcément, oui. par une traumatisme ou d'autres choses. Donc il faut faire attention, il faut penser aux autres malades. Bon, je ne fais pas كما يقول لك de la brosse ولا كنت تعرفوني. Oui, oui, bien sûr. La stratégie sanitaire في الجزائر qu'on le veuille ou pas, l'approche اللي داروها نتاع créer des centres Covid ou séparer les autres maladies du Covid مليحة parce que ça permet aux autres gens de venir quand même se soigner parce que c'est pas tout le monde qui a les moyens d'aller en clinique privée. D'accord. Oui, Amira. اكرم واش رايك في الناس اللي ولاد كلكو سبيسياليست اللي قالوا لنا مام هنايا في مراناش ساكتين قالوا لنا باللي الجزائر خدات الاجراءات تاع الحجر اسي تو تاع الحجر ما كانش حجر بصح. Enfin le couvre-feu donc خدات الاجراءات تاعها اسي تو. كلام خريب. ما على باليش ما جي با دافي سور سا. انا لافي اللي عندي نيجاتيف. L'avis positif, c'est que j'ai l'impression que le ministère quand même de la Santé il a compris beaucoup de choses assez tôt. Il n'a pas fait les mêmes erreurs que, par exemple, que l'Italie. Il a adopté une stratégie de triage qui est intéressante, qui a permis quand même de sauver beaucoup de vies au départ. La chose négative, c'est la communication institutionnelle qui est d'une qualité médiocre, j'allais dire un gros mot, d'une qualité médiocre. La communication institutionnelle et la stratégie qui est autour de la santé, toute la politique, toutes les mesures. Il faut parce que الحجر c'est bien. احنا معنا ايديالمون ماذا بيا الناس كامله تكون في دارها عندها نتفليكس الفريغو معمر الكونجيلاتور معمر باللحم وهم يشويو وهم بيان ترونكيل. بصح كي فو بونسي كوا نتوما دي فام دو ميناج كي ترافاي لا جورني اللي يخلصوا هذيك 60,000 ولا 100,000 كي بوف بلو فيغ لور بولو واش يديروا يشربوا الماء يشموا الغاز واش راح يديروا. صح. Donc il y a un problème هنا et ça et ce problème là l'État n'en parle pas. L'État fait comme s'il n'y avait rien. Ouais, تبون قال لك pas normal, c'est pas normal. السيطرة تحت الوضع. ورانا نشوفوا حاجة ما تنساوش nous sommes 44 millions ولا 43 millions d'Algériens. Nous avons 12 millions d'Algériens qui travaillent. الباقي كاع ils travaillent pas. Que faire de ces gens-là? C'est pas normal. L'Espagne ils sont 26 millions à travailler pour la même population à peu près. Oui. رانا في مشكل على بالك الكوفيد هذا الحجر هذا فضح بزاف حوايج في بلادنا. فضح النظام الريعي اللي رانا عايشين فيه لا هونت. فضح لو غاب اللي اكزيستي انتر الدولة les autorités et la population. Et la disparité entre les classes sociales. Bien sûr. Alors limite رانا نشوفوا بلي le peuple n'est pas considéré comme étant un élément économique important par les autorités. Ça c'est grave. Alors que la plus grosse richesse naturelle اللي كاينه في بلادنا c'est le peuple, c'est les gens. C'est l'être humain, ouais. Comme dirait Henry Ford, c'est la première ressource dans une entreprise, c'est la ressource humaine, oui. Voilà, كان معنا أكرم خريف. Merci beaucoup Akram pour ce témoignage de qualité, hein, parce que Akram خريف déjà صحفي معروف وكان مقيوس يعني بالكوفيد, donc il sait très bien de quoi il parle. Et voilà, je vous invite à appliquer ces conseils. Merci beaucoup Akram. Merci.
عندي un commentaire très intéressant على هذا الموضوع. مدماح رحتة تقول qu'est-ce que j'aurais aimé avoir planifié mon mariage pour cette période, pas de fête, pas de cérémonie sociale, quasiment inutile, 100 millions économies, de quoi commencer sa vie de couple ou de quoi aller voir 3 ou 4 pays différents, sinon pour l'isolement personnellement j'ai l'habitude et je suis occupée donc je ne vois pas le temps passer. وكاين كمال حامد اللي عاودوا لنا القضيه اللي طرحها اكرم خريف انه كاين بزاف ناس راهي تضطر تروح للمستشفيات باش تعالج امراض اخرى دونك ويلغيسك ثاني دو يتعداو في المستشفيات. كمال حمد يقول moi ma femme a chopé le Covid à l'hôpital, elle a été hospitalisée pour une maladie chronique, tous les deux on est considérés comme personnes à risque, il ne faut pas croire qu'on guérisse rapidement de cette maladie, on reste très fatigué plus d'un mois et on n'est pas à l'abri d'un autre virus. كما قالنا أكرم خليف il avait le Covid برا منه il a eu une bronchite. Donc voilà, c'est pas c'est normal qu'il chope d'autres maladies. Nous avons un autre appel, Aïssam من تلمسان. عصام مرحبا بك. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله. Akram ou Jawad, c'est ça? Akram ou Jawad, ok. Et je vous demanderai juste de vous éloigner un petit peu du live Facebook. Parce que دائما سمعت صوت عامرة عندك. D'accord, c'est pas grave. Comment ça va Aïssam? Je suis vraiment désolé. vraiment نتمناكم ان شاء الله على خاطر راني نطول باش نحكمكم. Oui, bah c'est nous qui sommes désolés du coup. بالك يا trop de نتمناكم ان شاء الله يكون واحد النهار مبروك عليكم ان شاء الله. بارك الله فيك شكرا عصام. وانت كمان. راكم تفرحونا بزاف. Alors والله c'est concernant le sujet d'aujourd'hui. Oui. راني vraiment ديسي من هذا البلاد من هذا النظام باسكو حنا سي فري نهضروا توجو على لا مالادي بصح الحاجه اللي راها تبكينا بزاف سي كو حنا ما عندناش بلاد وما عندناش اكزاكتومون دي ريسبونسابل باسكو هما كاع عندهم القوانين سيتي فاسيلمون سي ديكري لي لوا سوف كو سي دون لا رياليتي سي حاجه ما تابليكاو. درك كنت نسمع خويا اكرم الصحفي كي قال لكم باللي راهم يسيباريو في لي زوبيتو بين voilà les maladies ou bien la maladie coronavirus mais c'était en réalité ما كاش منها c'est juste حبر على ورق و j'ai un grand ما احنا نقولوا épreuve c'était exactement تاع تلمسان. Oui. voilà c'est une maladie حطوها في exactement في spécialité تاع الماتيرنيتي. Oui. و c'était vraiment ما دار بروبليم كبير. concernant les réseaux sociaux, oui. j'ai des frères un peu partout. واش درنا كرينا un groupe تاع واتساب وقعدنا نكومونيكو بيناتنا. سي شاك جور اون كومونيك سي كوم سي رانا سادي اونسومبل على ميزون. مليحه سي بون ايدي. غايه الغايه اللي بغى يديرها نعاونوه. وكنت سمعت اميره قالت لك كاين اللي ما يعرفش الانترنت نقدروا نديروا سي اوتوماتيكمون نشريو لهم يا خطره بورتابل وحنا نانستاليو لهم اوتوماتيكمون كيسيب لابيل كيما راه يرفد على لابيل غادي يرفد على الواتساب. ايوا وكاين عفسه تاع ما يرفد اوتوماتيك وقادر يخدموها. عصام عن تجربه نقدر نقول لك باللي حتى لي بيرسون زاجي اللي بالك حتى ماشي قاريين وما عندهم حتى علاقه بالتكنولوجيا افيك ان بو دونترينمون ولا غير يولوا يتعلموا يدخلوا فيسبوك يريبوند يراكروش يبارطاج ميم دي بوبليكاسيون. حنا قلنا باش تكون كومونيكاسيون زعما طري سوبل باسكو حنا ما نكذبش عليك انا جي ان فرار في كندا جي ان فرار في اكزاكتومون امريكان في ستازوني وعندي واحد في الالمان وواحد في اسبانيا اوتوماتيكمون سي اون هاك بيان سيدي هاي مليحه الحاله. مرحبا بكم مرحبا بكم. الله يسلمك ندخل معاكم ما كاينش مشكل. تو تاع لي ستازوني سقسيوها شاك جور باسكو الحاله صعيبه شويه تاع لي ستازوني راهم فريمون مقيوسين بزاف زعما فريمون حاجه تخوف. وغادي نعلمك باللي بعدا كيف فكرتني تاع اسكو النظام تاعنا راه يخدم خدمته ولا لا. سيتي كوم اكزومبل سي لو فران تاعي تاع كندا كي لا كارت تاعو تاع لا ريشارج تاع الانترنت حبست له هو ما قدش اكزاكتومون سي كان عندها بروبليم دون لو سيستم. الوغ عيط لا بوليس هما تاعهم جاو رفدوا عليه لا كارت
مشاو يقلوها له وردوها له. وي احنا ما نكذبش عليك، انا كي قال لي هكذا قعدت نبكي باسكو احنا الناس راها تموت بالجوع، احنا الناس ما عاش عليها وجبات، احنا الناس ما يخموش عليهم. احنا سي فري كاين لي لوا سيتي فاسيلمون سالي اون بو اكرير ماشي سالي اون لوا نقدروا نكتبوا 1000 لوا سوف كو حتى حاجه ما تابليكا. والحاجه اللي راها تزيد والله سي فريمون حنا تعينا سي كو ايزون اون تران دو بروفيتي من هاد السيتياسيون سي كوتي بوليتيك. و كونسيرنو تاع لو كونفينمون جينيرال ولا هذا لو كونفينمون رانا روماركينا باللي غادي يبديو يديروا حجر الكلي مع لي بعض الولايات. صح كي سمعنا هاد الولايات تفهم باللي سي فريمون النظام تاعنا فاسد بزاف لدرجه انه اتاكا وهران العاصمه تيجي وزو وهادو الولايه هادو اللي كان فيهم الحرك قوي بزاف يعني تحس باللي دكتور تظن باللي غلقوا داروا حجر كامل الولايات اللي كان فيهم الحراك قوي؟ هذا ما نظنش هما راهم يحسبوا هما راهم يحسبوا في هذا الكوتي وهذه سا با. احنا رانا دون اون سيتياسيون اكزاكتومون سي دو كريز il fallait exactement c'est d'être on dirait c'est solidaire نصيبوا دي سوليسيون ان شاء الله ديسيزيون تفهم بزاف صوالح باللي الكلمه اللي قلتها في الاول ونعاودها سيكو في قاموس النظام لا توجد كلمه الشعب. شكرا والميساج جاز عصام، شكرا جزيلا عصام من تلمسان. استنى نزيدك كلمه واحده باش يعيطوا الاخرين عصام ما نخلو اي واحده. تفضل سي كونسيرنون السيجي تاع البارح اللي ما حضرتش. وي فوالا كاين دي جون اللي راهم مطردين من الخدمه وكنا نشوفوا اسكو لو سالير ما سالير اسكو الدوله ترفدهم اون شارج. الوغ جوسكا ميتنون راني في عام و6 شهور وانا مطرد من الخدمه اكوز كو بغينا نغيروا النظام باش نطوروا بلادنا ونجيبوا الجمهوريه الجديده والحمد لله وربي يحفظكم وسمحوا. الحمد لله الله المستعان عصام في لا ريشيرش دو ترافاي ان شاء الله ربي يعوضك ما خير. وفوالا كان معنا عصام من تلمسان عطانا وجهة النظر تاعو وجهة نظر راديكالية ولكنها وجهة نظره ونحترمها. انا عندي بتيت انكدوت اللي حكى عصام هدر على لا بوليس اللي جاو يعاونوا المواطن هذاك باش يريشارج لا كارت تاعو تاع لابونمون تيليفونيك. باين شفتي هذاك لو بتي غارسون اللي جاو غناو له هابي بيرثداي تو يو. شفتها سي فريمون ايموفون. نو انا عندي حكايه واحده اخرى اون انكدوت وين البارح كنت اتصلت مع فرد من العائله تاعي في فرنسا وحكى لي انه الجاره تاعو هي امراه مسنه عايشه وحدها. دونك لا ميري تاع المنطقه اللي كان عايش فيها بعثوا لها بتي كولي داروا فيه دو شوكولا دي بونبون اي تو سا. ما قلت له يعني هذه سي با اون نيسيسيتي شوكولا بونبون شغل لو كان بعثوا لها الماكله بالك انا عن بالي محتاجه. قال لي بانون لا ميريت تهتم بالاشخاص المسنين تبعث لهم هذه الحاجات يعني باش تفرحهم ويعني تونسهم في هذه الاوقات الصعيبه. Donc voilà, je te laisse commenter l'histoire. Je dirais juste que c'est mignon, qu'il a. Non, genre on est loin لهذا الشيء حتى وين الحمايه المدنيه تعيط لها باش تقول لها بلي المفتاح نتاعي تكسر وما نقدرش ندخل البيت تاعي يعني elle prend pas ça en considération. إما كاين بلدان يعني on est loin, c'est vrai qu'on est loin de cette complicité gouvernement peuple, mais le peuple يعني داخل le peuple كاين une solidarité وحنا دوش نسحقوا لو بوبل يكون يعني متضامن مع بعضه. نروحوا نسمعوا فاصل موسيقي ونقولوا لكم. شفتي شندير ضحكت معاك
نعاود نولي لكم وتعاودوا تولوا معانا في ما رانا ساكتين. عندنا نوت ابل من شرشار. خير الدين من شرشار. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته. وش راكم رجوان؟ صافا والله الحمد لله. وانت خير الدين لاباس؟ كلش لاباس الحمد لله. خير الدين. تو فا بيان والله الحمد لله يا ربي. الحمد لله. وحده كيما نقولوا. وحده بيان سور. انا ما اناش كاع مقلقين. انا قاعدين لهم. كيفاش خير الدين؟ صافا. واش حبيت تهضر على عندنا دو تام اليوم. جو سي با سي تا سويفي ان بتي بو. En fait, on veut parler des relations sociales في عهد الكورونا. ولا الا عندك اكزومبل تعطيه لنا انت اللي راك متواجد في شرشال. كاين دي بتيت كوميونيتي جو راهم يتعزلوا وحدهم يعني ils font une autorégulation de la situation. D'accord. Justement, وين حبيت ننترفوني الموضوع سورتو على الموضوع الاول. بما انه انا كنت في فتره حجر صحي. ايوه. دونك خرجت منها. دونك نقدر بالك عندي. انت كنت انسان مشبوه ومشكوك فيه. فوالا دونك لان خاطر رجعت من الخارج. وي. دونك عندي تجربه صغيره يعني في النمو تاع لو ليان سوسيال. مور الانسان اللي يكون في فتره حجر صحي يعني مشتبه به ربما حامل الفيروس. كيفاش يعاود يلقى روحه في المجتمع الاجتماعي اللي عايش فيه. وي. هذه هي. دونك سا سي في لو بلو نورمالمون دو موند خاصة مع العائلة. مع انني كنت شوية في الاول يعني ما كنتش واثق من نفسي. نقدر نقولها هكذا. ما كنتش واثق من نفسي خاطر يعني فترة الحجر الصحي مهما نقولوا اون با ايتي ديبيستي يعني تابعونا متابعة صحية قريب يومية. بالصح الإنسان يقعد عنده بعض الشكوك بما أنه الفحص ما تمش عن طريق تحاليل. وي. لكن سرعان معني ما حسيت باللي ما رانيش مريض. ما جاتني حتى أعراض. لو ليان سوسيال عاودت لقيته فاسيلمون مع فامي. بما أني زدت عزلت روحي لمدة يومين في البيت قبل ما نخرج. كي خرجت لقيت حالة يعني ما فهمتش. لقيت الناس بزاف برا. لقيت الناس يخرجوا بزاف. لقيتهم يشريوا بزاف. يتراودوا على المحلات وعلى كل حاجة يعني مفتوحة خاصة في الأسواق. هنا في مدينة شرشال سوق مدينة شرشال كان مشكل كبير لأنه الناس يتراودوا بزاف عليه. يعني طيلة الفترة وين الحجر ما راناش ملزمين به يعني من 7 الصباح حتى 3 العشية. ما كاش دقيقة الناس ما يستغلوهاش باش يكونوا في الشارع. ابخي سي ان بو نورمال شغل ما واحد يهضر الحق. انت يعطوك ظرف زمني قصير تخرج فيه وتشري فيه يعني تأدي كاع الواجبات تاعك تقدر ديرهم في النهار. دونك سي نورمال كو تو الموند سورت اون ميم طون كوا. دونك هادشي يدينا يخلينا نخمو باللي بالك لو كان عندنا حجر كلي كان افيك دي وي تخرج عندك ترخيص تخرج تشري ولا اوكي كيما بالك كانت حاجه مليحه. باسكو لا سي بارلون ما نقدرش باسكو الجزائر ما تقدرش تحمل العواقب على الاقتصاد. عواقب الحجر الكلي على الاقتصاد. صح. ونختم بواحد المعلومه فقط مانيش عارف اذا راهي عندكم. وي. اليوم واحد العضو من اللجنه العلميه تاع متابعه انتشار الوباء صرح بانه الجزائر تخطات يعني فتره الذروه. مرحله الذروه. شكون قالها ديجا هذه؟ apprendre avec des pincettes non j'ai vu l'information. يعني انا تساءلت شويه لانني يعني انا كنت ننتظر انه بقاش نلحقوا لمرحله الذروه. ما محسوب جي غاتي ان ايبيزود ولا حاجه هكذا. اون توز غاتي ان ايبيزود. طلعت على هذا التصريح يعني فوالا كنت شويه جيسي دو ريتروفي لانفورماسيون من قبل شفتها. دونك راديو ناسيونال ديكلاراسيون لا راديو ناسيونال قناه الاولى. القناه الاولى من احد اعضاء اللجنه العلميه اللي وضعتها. لو كان لا ريجي يعني تلقاو لنا هاد لا فيديو دوك نلقاها دوك سا سخي نو مي هما باش يجوزوها للمشاهدين. فوالا هذه هي المعلومه نختم بها يعني التدخل تاعي. شكرا خير الدين. شكرا جزيلا. صحه بون كوراج. ميرسي بوكو. ميرسي بقى على خير.
Donc, كان معنا خير الدين من الشاشة. Donc, on va essayer de retrouver l'information. نقول لكم شكون قالنا comme ça vous avez la source. نروح نشوفوا ولا مازال شويه نخلوا الفيديو هذيك تاع مقبيله. سي ان ميساج دو عنابه. تفضلي. وي تفضلي. Un commentaire. Oui. Alors, Younes Sali, tout d'abord, je suis solidaire avec Radio M. J'aimerais bien que vous abordiez une émission sur les médecins qui sont sortis en congé dans cette période. Le cas de ma femme ces jours-ci, elle appelle son médecin et elle ne répond pas. Finalement, elle est sortie en congé alors que c'est le mois de son accouchement. Franchement, c'est grave. Un soldat qui pose son arme en pleine guerre. Merci, bonne continuation. C'est vrai. Il y a un autre commentaire que j'ai lu tout à l'heure. Donc je vais essayer de le reprendre tout de suite. Attention, alors c'est Kamal Hamd. Attention, ma femme a été testée positive au Covid. J'ai demandé à être testée. On m'a dit que j'étais probablement Covid+, et qu'il fallait surveiller ma température. Je pense être Covid+ asymptomatique. C'est pire que tout. Je suis un agent contamineur du Covid. Je l'ai dit aux médecins, mais ils sont vraiment démunis et je suis à Paris pour dire, je pensais qu'il était en Algérie. Donc, il a qu'à se mettre en quarantaine, je pense. C'est la seule solution. Donc, s'il est asymptomatique, donc il se met en quarantaine pendant 14 jours ou classe. C'est la seule solution. Je ne vois pas où est le mouchkil. On continue à parler des relations sociales في وقت الكوفيد-19. Dans la province de Sichuan, je ne sais pas si je l'ai dit correctement, en Chine, les services d'état civil de la ville ont dû instaurer en fait des quotas de demandes par jour, des quotas de demandes de divorce, tellement elles étaient fortes. C'était en fait à Xi'an, par exemple, qui est une commune, la limite de 14 demandes par jour a été atteinte le 5 mars 2020, soit 5 jours seulement après la réouverture du service administratif. Donc après 5 jours, qu'elle nous foule quoi, niveau divorce. Donc voilà, nous allons faire فاصل موسيقي ونقول لكم شويه باش pour détendre un petit peu l'atmosphère. نعود بكم من جديد. معنا نازم من عين طاية. صباح الخير. صباح الخير نازم، واش راك؟ والله الحمد لله وانتم لاباس؟ الحمد لله والله الحمد لله. ميرسي دافوار ابلي نازم. الله يسلمك. بارك الله فيك. واش تحكي لنا كيفاش هاي الحالة في عين طاية نازم؟ ديجا اولا وقبل كل شيء احكي لنا كيفاش راهم الامور في عين طاية. كونفينمون بارسيال هذا دو 15 à 7 du matin. تما عندنا على ماتين اللي الناس تخرج فيها برا. وي وهم يخرجوا شويه، كاين ان بوم دو سورتي. كاين نقولوا كاين لي جان اللي بزاف برا. تبقى لك كامل فلاشيري سي لا ميم وحده سي توجور لي جون اللي برا. لي جون مام مور 3 يريحوا في لي كاش ديسكالي يا بيناتنا هذه. وي مام مور 3 وي مام 3 وي ما نقول جوسكا 22 23 هكاك باش تصبح الحاله هكذايا. اكزاكتومون. وثانيك حاجه اللي رماركيتها سيكو لا بوليس ثانيك ما مشي يخدموا خدمتها. داكور. ما بالناش اسكو كامل في الجي ولا غير في لا كومين ديالي. لا في الجي راهم يدوروا، راني نشوفهم راهم يدوروا راهم يخدموا. الحي تاعي الحق راهم يخدموا لا راهم يخدموا في الجي سونتر. سي واحد عيط لهم هكا دو فوا. وي ما يجوش ها. ما حنا ديجا يلعبوا دي ماتش، مازال لي ماتش برا، مازال كذا.
مام في دالي ابراهيم كل يوم يلعبوا ماتش عشيه. كاين واحد انا ميا موا سور فيسبوك يصور شومبرا تاعو ماتش كل يوم. شويه واقيلا بالي والله ما على بالي قدام مانيش ثابت. ان توكا كاين ان ماتش دو فوت سو الكوفيد 19 كوا سي فو الفير. مي شنو دوك هذا كيما نقولوا هذا الكونفينمون هذا بارتي تقول نوض بلي كيما نقولوا حنا في بلادنا هنا في الجزائر ما نقدروا زعما شكون نتبعوا لوروب نديروا هذا كونفينمون تاع 24 ما نقدروش. انا شغل سي بريكولاج نقدروا نقولوا هاك. لي كومين معزولين نقولوا زعما تاعين طاير ما مشي يروح على الرويبه تقريبا ما شباب السواق كل واحد يريح في حومته. هكذا صح الناس تخرج الناس تريح مي كل واحد يريح في لازون ديالو بس ما يشبوش. وي حنا هنايا ما عندناش واش عندنا في الاوروب زعما نقولوا عندنا دي سينما عندنا مع ناس تجيب الدراهم ديستريبيوتور ناس تطلع في المترو وناس تطلع في الترام ناس تطلع في كذا فدايما حاجه مليحه. تما شغل راك حاب تقول هنا لا ديستانسياسيون سوسيال اي بلو ديفيسيل ا ابليكي سي سا يعني شغل المسافه التي يوجب مسافه الامان يعني سي بلو ديفيسيل دو لا ريسبكتي هنا في الجزائر سي سكو تو فو دير. لا كونترا ديجا كي نشوفوا في دوكا كي نشوفوا في الاوروب مازال ترونسبور يمشي. داكور تما هنا بلو فاسيل علينا. لو مانك دو كوموديتي خرج علينا شانس كيلكو بار بور نو سي سا. هذه هي اللي حبيت نقول. صحيت وجهه نظر مليحه هذه سي با. حنا كل واحد شوف في حومته كل واحد لا زون تاعو ما كاش اللي يخرج تما كي نقولوا واحد تكون بؤره في زون حتى يحط لا زون هذه. تما شغل مصائب قوم عند قوم فوائد. هذه سي فري دوك هما الكونفينمون اللي راه كاين سي لا بي نورمال تاعنا. داكور ما فيك حاجه مع حاجه ولا حاجه تبدلت ولا صوت هذه تاع 3 7 هذه ما بالناش علاش داروها شكون. ونازم اسكو يعني في العلاقات الاسريه ولا الزوجيه اسكو انت تو بونس ولا سامع ولا في لونتوراج تاعك يعني كاين ضغوطات ولا دي بروبليم او سان دو لا فامي؟ بون لا والو كيما ما نكذبش عليك انا لا فامي تاعي ملي بدا هذا كورونا مازال ما تلاقيتش بها. داكور كيفاش راك دير باش تتواصل معاهم؟ اسكو فوز اورغانيزي هكذا دي لي ريزو سوسيو في لي ريزو سوسيو كيفاش تلاقى كيفاش تهضر كيفاش شغل سي فاسيل. وي مي دوك هادي زعما تروح تلاقاو منا هادي سي بون ملي ما يبداش كورونا هادي ما تلاقينا ماشي حتى واحد. دونك واحد هنايا في دارو يقضي هادي اللي فاهم عليه. هادي تاع الاخر وصافي. وكيفاش راك تشوف انت بعد الكوفيد كي نخرجوا اسكو انت تو بونس كو لي ريلاسيون سوسيال راح يتبدلوا لا حتبدل مش حتكون كيما افون. راح يكون بلوس دو اونتر غيمي تو سويس بلوس دو ميفيونس. خلاص هذه قهوه تاع يشربوها 4 راك مليحه ولا غير صح راكو قهوه واحد تنحى قهوه تاع 4 دقائق عامه تاع شويه تاع تاعنا زياده تلعب زياده هذا والله غير طوميو هذه يعني مليحه. جو بونس كو ميم الناس يولوا يعني يديروا قيمه بزاف يعني النظافه ماشي غير النظافه حتى العلاقات الاجتماعيه. جو بونس كو سادير يفون يديباسيو سيغتان كونفلي ويولوا يتحبوا اكثر ولا جو بونس نازم صح كي بتيت ترو اوبتيميست كي نجو نخموك شغل ليروني دو سور يعني شويه تضحك باسكو لو كوفيد ا ديماري دو شين ويعني لي ازياتيك هما اللي عندهم سكون ابل le sens de proxémie le plus élevé. La proxémie c'est l'espace personnel تاعك l'espace intime. يعني كاين يعتبروه 2 متر 1 متر 50 ça dépend وين تكون لا كولتور. لا كولتور عند لي مغربان لا بروكسيمي ما تيكزيستيش شغل تلاقى مع واحد تعنقو تسلم عليه. لي شينوا شغل يدير لك هكا من البعيد والسلام عليكم. مي مالغري سا شغل سا ديماري دو كوا دونك شغل ضحك شويه لا سيتوياسيون هذه ايروني دو سور. ديماري دو شين مي انا كان نتبع شو صار في اونازي انا نشوف بلي سو لا بليبار دي بي ماش دايرين كونفين بارلين نقولوا بارلين دو بار الاخرين نشوفوا لا كوري دو سود نشوفوا لا سويد كون سولتي راشين نقول وي ماشي دايرين كونفينمون ما كاش ديكا بزاف ما كاش ديمور بزاف بصح لازم كي ما يديروش كونفينمون عندهم دي تيست عندهم براتيكمون بلو دو 90% de la population est testée مع بالهم راهو الفيروس كونفينمون كاين تدابير يعني باراليلمون باش يعني يسيطروا على الوضع. احنا ما على بالناش هنا هو الفيروس ما كان ما على بالناش
دونك فار اكزومبل هنا في الجزائر دوك ما نقدروش نديروا دي بيستاش ما نقدروش نديروا هادو بصح نروحوا لاكور تاع لي مور انا في 300 درهم انا كي دير ريشيرش تبعت شفت وين كاين لي مور وين كاين 300 وين كاين لي زانونتو تاع 300 دي مور في ديفلوبي لقيت باللي اللي عندهم 300 مور عندهم بين 5000 و 6000 كا داكور ضم درت اسقاط تما انا نشوف الجزائر اللي انا ندور بين 5000 و 6000 كا كاين واحد je crois que c'est un médecin qui a dit 6000 cas. Enfin, il y a plusieurs médecins qui ont donné des chiffres qui sont plus élevés à ce qu'on dit actuellement. Moi j'ai même entendu parce que c'est la même courbe, il y a quelque chose, c'est la même courbe. فهمتك تقدر عملية إسقاط فهمتك. c'est la même courbe. في ديك عملية إسقاط لا تهدر عليها راحت لي بلي عندنا بين 5000 و 6000 كان الجزائر. دونك 5000 و 6000 كان ما بالناش من اللي يدوروا هذه صح عندهم. ان شاء الله ربي يجعل الخير وخلاص. ميرسي بوكو نازم، شكرا على المكالمه تاعك الله يسلمك وتون ايشونج سامباتيك. ان شاء الله نعاودوا نهضروا معاك بيانتو ان شاء الله خويا. بقى على خير. ميرسي بسلامه. Donc voilà, كان معنا نازم il a partagé avec nous son point de vue. نروحوا نسمعوا موسيقى مازال عندي une vidéo que je dois passer. On a un message de Annaba. نشوفوها ونولو on en parle. الصلاة والسلام على رسول الله. حنا مرضى كورونا في بومبلون عنابة. جابونا حنا في رانا بوزيتيف فامي، جابونا لمونا هاكم تشوفوا شمبرة، هاي بلاصة وهاي الثانية وهاي الثالثة وهاي الرابعة، 4 من الناس في شمبرة واحدة. كيفاه راح نرتاحوا العالم ربي لاصاص هاك نشوفوا فيها فوضوي. البارح جات الطبيبة قلت لها حلي لنا شمبرة، كاين شنبر خيرات ربي، شنبر خيرات ربي. قلت لها حلي لنا شمبرة، قالت لي مبيراوات. الصباح جيت حليت الشمبرة، ها من البيراوات خاوتي، ها من البيراوات. هاي شمبرة فارغة تستنى في ما نعرف شكون قاعدة تستنى. احنا نتخنقوا في 4 في شمبرة، والشمبرة من هنا غير في جنبنا فارغة ما نعرف في شكون تستنى. ها مدير الصحة تاع النابة وها المدير تاع السبيطار تاع بومبلون. السلام عليكم. Donc voilà, c'était un message d'une personne à Annaba qui nous a demandé de le passer. Nous avons appris par contre que la situation a été arrangée, je crois le Barah, pour cette famille et qu'ils ont été installés dans 2 box différents. Donc voilà, c'est ce qui est très bien. C'était tout pour moi pour la première partie. Mais bon, je dois céder le passage à Amir Abou Djemara. Et donc, il n'y a pas de problème. Hein. Non, je rigole, c'était juste une blague. Donc, on se retrouve dans pas longtemps. Donc, si on va juste désinfecter. Donc, on vous demande de ne pas bouger. À tout de suite. وعقبنا كلش. عودة مجددا لما راناش ساكتين في الجزء الثاني 021 78 24 45. اتصلوا بنا. قبل ما نبداو بالجزء الثاني كالعاده زميلتي شهرزاد عمروش جات تمدلنا كورونا ترند. شهرزاد مساء النور أميرة، مرحبا مجددا بكل من التحق بنا اللحظة في فقرة كورونا ترند والمواضيع الأكثر تداولا على مواقع التواصل الاجتماعي. في أول تصريح للمنظمة العالمية للصحة بعد تعليق دونالد ترامب بتوقيف تمويلها، قال تيدروس أدهانوم مدير منظمة الصحة أنهم يراجعون تأثير سحب التمويل الأمريكي، موضحا أن التعاون الدولي يشكل الركيزة الأساسية لهزيمة كورونا كوفيد-19. كما أكدت منظمة الصحة العالمية أنها تعمل مع جميع الشركاء على تسريع البحث العلمي، مشيرة إلى أنها بصدد اختبار 3 أدوية لعلاج فيروس كورونا. إلى الدنمارك، أين عاد تلاميذ بعد غياب دام شهرا كاملا بسبب إجراءات الحكومة لمواجهة وباء كورونا، وأعيد فتح دور الحضانة وروض الأطفال والمدارس الابتدائية في نصف المقاطعات الدنماركية، كما فتحت 35% من المدارس في
كوبنهاغن. وبذلك تكون الدنمارك أول دولة أوروبية تقرر إعادة فتح المدارس ومراكز الحضانة بعد أن بلغ إجمالي الإصابات فيها 6681 إصابة. أما حصيلة الوفيات فقد بلغت 309 وفاة بوباء كورونا. الآن إلى الإمارات وتحديدا في دبي، أين قررت هيئة الصحة تحويل مركز التجارة العالمي وهو أقدم ناطحات السحاب في المدينة إلى مستشفى ميداني لمصابي فيروس كورونا. ويتسع المستشفى الميداني لأكثر من 3000 سرير، 800 منها مخصصة للعناية المركزة، وهذا ما قد يجعله أكبر مستشفى في الشرق الأوسط. في خبر آخر، أجرت روسيا وعدة هيئات وشركات مؤخرا تدريبات عملية اختبرت فيها إمكانية الاعتماد على الطائرات المسيرة الصغيرة الدرونز لمكافحة آثار وباء كورونا. جرت التدريبات بمطار أولوفكا، شارك فيها عدد من الخبراء والمختصين، وجرب المشاركون في التدريبات استخدام الدرون كوسيلة لتحذير وتنبيه الناس في حالات مكافحة كورونا. من منا لا يعرف تطبيق زوم الذي ازدادت أهميته بشكل كبير في عقد المؤتمرات عن بعد، وأصبح أداة أساسية للتواصل بين الملايين في ظل القيود المفروضة على الحركة وإجراءات التباعد الاجتماعي بهدف الحد من انتشار جائحة كورونا. زعم تقرير حديث أن قراصنة اخترقوا أكثر من 500 ألف حساب لمستخدمي تطبيق زوم وعرضوها للبيع على دارك ويب. وأشار هذا التقرير الذي نشره موقع بليبينج كمبيوتر أن المعلومات حول الحسابات يتم نشرها في منتديات القراصنة. وتواصلت شركة سايبل مع بائعي هذه الحسابات، واشترت نحو 530 ألفا منها بسعر $0.002، أي أقل من سنت. بهذا أنهي معكم فقرة كورونا ترند، ألقاكم في موعد لاحق، إلى اللقاء. يعطيك الصحة شهرزاد على هاد الأخبار. عودة مجددا لما راناش ساكتين في هذا الجزء الثاني، وين أنا حنستقبل الاتصالات تاعكم، وزميلي حمزة دائما يقرأ الرسائل والتعليقات. حبيت بك ندير تحية خفيفة. كاين واحد الإنسان عندنا كاين بزاف عباد يعرفوه، عندنا واحد كان زوم ما شفناش ما هضرناش معاه، راهو يتبع في اللايف تاعنا، امين بن زهره. انا تحياتي منا تحياتي امين بن زهره، جيسبر تو فا بيان. فوالا ستيتو 021 78 24 45. اتصلوا بنا واحكيوا لنا التأثير تاع الحجر المنزلي أو هذه الأزمة صعيبة على علاقاتكم الاجتماعية. كما على بالنا الحجر المنزلي غير الحياة اليومية تاع كاع البشرية. البعض ولا يجوز وقت أكبر مع العائلة، أما بالنسبة للبعض الأزمة صعبة عليه التواصل مع الأقارب والأصدقاء والأحباء، وتبقى مواقع التواصل الاجتماعي الملجأ الوحيد للاتصال مع الأصدقاء والأحباء من خلال بعض المنصات المعروفة. اتصلوا بنا واحكيوا لنا تجربتكم في هذه الأيام، كيفاش راكم ديروا باش تلاقاو مع الأحباء، إلا راكم بعاد، إلا عندكم إلا راكم ماكوش عايشين مع فو غران بارون ولا فو بارون، إلا هما يعني عندكم بزاف ما شفتوهمش بالك من قبل يعني انتشار فيروس كوفيد 19 في الجزائر. احكيوا لنا على تجربتكم او تعليقكم على موضوع اليوم. دائما 021 78 24 45. ماذا بيا نعاود نذكركم ب عدد الحالات في الجزائر. عندنا 2160 حالة موزعة في 47 ولاية. عندنا 708 حالة شفاء اللي راهم تحت العلاج لحقوا 3213. وأما للأسف عدد الوفيات راهو 336 وفاة. في يعني هذه الحالات راهي موزعة كالآتي: في البليدة عندنا 597، تعتبر الولاية الأكثر تسجيلا لعدد الوفيات. الجزائر كذلك في المرتبة الثانية 380، وهران 145 حالة، سطيف 91 حالة، 84 حالة بالنسبة لبجاية، 70 حالة في تيبازا، 67 في تيزي وزو، 63 في عين دفلة، 44 في الشلف. أما برج بعريريج راهي تسجل 41 حالة، قسنطينة 40 حالة، تلمسان من جهتها تعرف 38 حالة كوفيد 19، مستغانم 36، الجلفة 33، بومرداس 29،
المدية 28 تيسمسيل 27 24 بالنسبة لجيجل 23 لكل من سيدي بالعباس كيكدا الوادي 22 في باتنا 20 في معسكر 18 في أم البواقي وغرداية 18 كذلك البويرة 16 عين تيموشنت 16 كذلك ورقلة وعنابة وخنشلة راهم يسجلوا 14 عفوا خنشلة 12 حالة كيما الغواط وبسكرة 11 حالة و10 حالات في كل من بشار المسيلة بسة غيليزان وتيارت وقلفما وسوق هراس راهم يسجلوا 6 حالات و9 بالنسبة لقلمة أضرار كذلك 6 حالات و4 حالات لكل من ميلا والطارف حالتين في إليزي وحالة في كل من البيض 8 راس تنعامة وسعيدة أما تندوف لم تسجل أي حالة لحد الآن. وفي العالم الحق عدد الوفيات إلى 1,072,228 وفاة 921 نساء و1239 للرجال أبسابوغي. كانت هذه عدد الحالات ما في الجزائر كيفاش راهي موزعة وفي العالم تفكيرا. Tu devrais te convertir pour faire la météo. على بالك بلي c'est ce que j'aime le plus. والله tu vas faire très ماشي لا ميتيو الأخبار ماذا بيا. النشرة الجوية وعلاه 021 78 24 45 اتصلوا بنا ما تبقاوش ساكتين. نروحوا الفاصل الموسيقي ونعاود نولوا. دائما فيما رانا ساكتين نحاولوا نشاركوا دائما مع شخصيه معروفه اما من المجال الفني او في السينما او غير ذلك. اليوم عندنا لطفي بوشوشي مخرج سينمائي. مساء الخير لطفي. مساء الخير. واش راك لطفي؟ لاباس الحمد لله. السلام عليكم. كيفما؟ الحمد لله لاباس سافا. تفضلي. كيفاش راك عايش في لو كونفينمون لطفي؟ نظن كل الجزائريين اللي عايشين خاصه في العاصمه اللي راهم ما كاع عايشين كيف المهم ما عندناش انا با شوا اوني اوبليجي دو ريسبكتي لو كونفينمون ريسبكتي لي ميزور ورانا فاصون ما بروفيتي بلوس دي زونفون خلاص. هذا كان واحد لازم دائما يصيب حاجه الايجابيه في الحاله اللي يكون فيها اكزاكتومون. وثانيا هذه يعني ما كاش نقدروا نخرجوا منها الا بالانضباط كاع كيما رانا باش نقدروا ان شاء الله. المهم برك ما تطولش الحال علينا ان شاء الله. بس نتكلموا على اسابيع خير من نتكلموا على شهور. قد ما نحترموا قد ما نكونوا يعني اسيدو في هذا لو كونفينمون قد ما يعني نربحوا الوقت من بعد. ما المهم هذه الحاله ما نهائيه عمرنا ما عشناها ثاني. والحاله كما هكذايا العالم كامل ما عرفش من يبداها من يخلصها. اكزاكتومون صح. واللي رانا فيه يعني ما نقدروش نعرفوا. ممكن نحبسوا الموضوع هذه ولا نحبسوا الكونت دي كونفينمون هذا نحبسوا نعاودوا نخرجوا كيما الاخر عليه ما تخرج من بعد. كاين notre risque qui est une seconde salve, on va appeler ça comme ça, qui peut être plus grave que ce qu'on a. Donc il faut y aller doucement. Il faut mieux faire confiance pour une fois, on n'a pas le choix. Hein. Les héros d'aujourd'hui, c'est les gens de la médecine et les chercheurs et tout.
هما اللي يقدروا يعاونونا، هما اللي يقدروا يوريونا الطريق باش نخرجوا. يعني واحد كيكون في الطياره لازم يخلي البيلوت هو اللي يحكم ياك. وي احنا رانا هكذايا، رانا في حاله اللي الاطباء هما اللي الصنعه هذه هما اللي يقولوا لنا كيفاش نديروا باش لطفي في المجال السينمائي على بالنا بلي هذا المجال تاثر كما غيره من المجالات، اثر بزاف من هذه الازمه، وكاين بزاف دي تورناج حبسوا، كاين اعمال يعني اعطي لي تجربتك انت كمخرج سينمائي في هذه الفتره. شوف هذه الفتره يعني معروف حاله الثقافه هي الاولى اللي تاخذ كي تكونوا الازمات هي الاولى اللي نقصوا لها تاخذ يعني الضرب، وهي الاخرى اللي كما نقولوا بالفرنسيه بروفيت دو لا سيتوياسيون دو لومبيلي، سي اي لومبيلي يعني لا ديرنيير ا بروفيتي، سي اي كريز يعني لا بروميير ا بايي دو لا كريز. دونك المهم ماشي غير حنا في السينما، كل اهل الثقافه ومعنا ثاني واحد اخرين هما اللي يخدموا ثاني في التوريزم، اللي يخدموا في الطيران، هذوما كاع كيتقاسوا. ونظن حنا الاخرين اللي رايحين نبداو نخرجوا من هذا الديكونفينمون، حنا الاخرين اللي رايحين نبداو نخرجوا نبداو نخدموا. نظن اذا كان على شهرين تحل الامور، حنا نكونوا الاخرين حنا نظن نضربوا حتى 6 شهور عام باش ما تشوفش بالك الامور ترجع كما كانت. ما تشوفش بالك انه في هذه الاوقات صعيبه يعني بالك كان المفروض نزودوا شويه، نزيدوا في لي برودكسيون يعني بور ديفيرتير يعني. انا si j'étais cinéaste j'aurais profité de la situation pour filmer dehors. Je pense mais non ماشي غير pour filmer يعني نزيدوا حتى باغ اكزومبل تو سكي ديفيرتيسمون لي سيت كوم ولا الافلام باسكو نسبه المشاهده يعني تعرف ارتفاع في هذه الاوقات وين الناس كامله راهي تقضي معظم الوقت الى ماشي كاع الوقت في المنزل. شوف لازم تعرفي بلي كي تتكلمي على فيلم خاص سينما ولا تلفزه ولا فيلم ولا تتكلمي على عشرات يعني 50 60 على بالي تقني يخرج برا، وزيد بعدك معهم السواق، ومن بعد معهم لي ريجيسور، زيد معهم لي كوميديان كذا، تبي 100 ولا 150 واحد يخرج ويخدم. هو كتقول كيكونوا الامور هذه كونفينمون وتكون على 3 يدخلوا الناس للديور وما كيفاش كذا، ما نظنش نقدروا نتكلموا على انتاج الوقت اللي رانا فيه. استاذ اسكو انتاج الوقت اللي رانا فيه ممكن يكون انتليكتويال، هذا ما كان. استاذ est-ce qu'on peut pas profiter en tant que cinéaste ou là de prendre des prises ou là d'écrire des scénarios dans ce parce que le temps est ça. C'est ce que je dis, l'exceptionnel. Parce que la seule production qu'on peut faire, productivité plutôt, qu'on peut faire en ce moment, c'est l'écriture de scénarios, de situations exceptionnelles qu'on vit. Mais tournage, c'est pas évident de produire en ce moment. Ça, c'est important. Non, pas produire, juste avoir de la matière. Bien sûr, évidemment. Oui. Il faut séparer deux écrivains d'histoire, entre guillemets, on va appeler ça comme ça. Oui. Le cinéaste en lui-même écrit l'histoire. Tel qu'il la vit, mais pour les générations futures, donc il prend du recul, il le fait après. D'accord. Ce qu'il peut faire, à mon avis, du jour au jour le jour, c'est ceux qui font du news, et ceux qui font des reportages. هذوك لازم يعيشوا يصوروا واش رانا عايشين يوميا. هذوك صح، هذوك في التلفازه لازم يدور كذا، ولكن اصحاب السينما لازم يكون عندهم البعد، لازم يكتبوا كما كتبوا انت السيناريو اليامات اللي رانا فيهم، ولا جوست بعد الازمه هذه سانسبيري دو لا ديالهم افلام. Ils ont limite une responsabilité éducative. يعطيك الصحة لطفي بوشوشي على الاتصال، ونتمنى لك تري بون كوراج في العمل تاعك. مع بليزير، مرحبا بكم. شكرا جزيلا أستاذ، ميرسي. سلامة. عودة مجددا لراديو ام، وما راناش ساكتين على 021 78 24 45. ماذا بيا لو كان نجوزو فيديو يعني تاع دي مارياج كي اونتي اورغانيزي، يعني واحد في الأردن وواحد في الصين، يعني دي مارياج كي اونتي اورغانيزي ان سي تون دو كونفينمون عن طريق les visioconférences. وكاين مارياج يعني اللي été organisé tout en respectant مسافة الأمان بين الناس وبين ماشي الحاضرين لأنه ما كانوش حاضرين، إلا أنه كاين ناس يعني من لي زورغانيزاتور تاع لو مارياج. نروحو نشوفو ونعاودو نولو.
اشخاص ما يحبوش يلغيو الزواج تاعهم، الا انهم يعني داروا لو مارياج تاعهم يعني باحترام كل معايير. يعطيك الصحة زميلي حمزة. وكاين تاني عندنا مثال حي تحت لو لايف تاع راديو ام، وين كاين نخليك تحكي لنا واش Non, apparemment, je sais pas si c'est un couple qui se forme. En tout cas, Abdelmomo a eu وحده اسمها Samira, je sais pas où elle est, je l'ai pas retrouvée. قال Salam, vous êtes mariés ou pas? On m'a plus loin. قال je peux venir en vacances en Algérie pour cet été inchallah. J'ai pas le coronavirus يا Samira. دونك كاين ناس تستعمل مواقع التواصل الاجتماعي، وكاين ناس يستعملوا اللايف تاع راديو ام باش يلقاو شريكة ولا شريك حياتهم. انت صراحه قلنا diffusion interrompue, je sais pas, dites-nous si c'est interrompu ou pas. انا عندي لو لايف راهو يمشي، دونك سي بيتيت لا كونيكسيون. ماما انا عندي او يمشي، دونك قولوا لنا اذا عندكم ما راهوش يمشي. لو لايف انا عندي راهو يمشي امبيكابل. نذكركم انه 021 78 24 45 هو الرقم السحري اللي تقدروا تتصلوا بنا عليه باش تعطيوا لنا رايكم ولا تحكيوا لنا على تجربتكم مع العلاقات الاجتماعيه في هذه الاوقات تاع كوفيد 19. Aussi, vous pouvez nous proposer des sujets, hein, tous les jours, des sujets à traiter. Si vous voulez traiter tel ou tel sujet, on va se pencher dessus. Voilà. خليكم مع فاصل موسيقي ونعاودوا نولوا. دائما في الجزء الثاني تاع ما راناش ساكتين نحاولوا نخصصوا فقره صغيره سميناها الرواق الابيض، نهضروا عليها كل الاعمال التطوعيه والجمعيات اللي راهي تري اكتيف في هذه الفتره. عندنا اتصال من عند الو وي مساء الخير. شكون؟ سفيان من لو كوليكتيف امانه. مساء الخير سفيان. صافا الحمد لله. وانت يا؟ الحمد لله. الحمد لله. واش راك مع هذه الفتره؟ صافا العلاقات الاجتماعيه تاعك صافا؟ با دي تو. وي كونفينمون خدمه وي ما راكش تلاقى مع الناس والاحباء سي نورمال. بون في دي زابيل جروبي تاع الكوليكتيف مع لي اسوسياسيون اي تو بون في لي ريونيون مي سينون كونفينمون. واش تستعملوا باش ديروا دي زابيل جروبي؟ كاين ابليكاسيون تستعملوها؟ Ça dépend, Skype, Zoom. Messenger. Attention, Zoom a été Corona Trend. Il a été, ça a été victime, l'application a été victime de piratage. Pardon. Bon, ça va, on dit. Donc il faut faire attention. Oui. مانيش حاب الريب لابليكاسيون. احكي لي يعني لو بروغرام تاعكم في لو كوليكتيف امانه، واش راكم ديروا كاعمال تطوعيه او خيريه في هذه الاوقات؟ Donc déjà je tiens à
remercier vraiment les associations, les collectifs et les donateurs parce qu'ils font un travail énorme. Et c'est grâce à eux qu'on arrive à un peu stabiliser la situation critique en termes de matériel, que ce soit les bavettes, les visières, si on a vraiment besoin, et tout le reste de l'équipement. Et où on appelle, partout où on appelle, les médecins nous disent qu'il y a eu des dons. Donc c'est la preuve qu'il y a une forte mobilisation citoyenne. Faut le rappeler, que les citoyens jouent un rôle très important pendant cette phase, qui justement ils comblent les lacunes et les déficiences du gouvernement. Donc c'est grâce à eux. Je crois que l'ensemble des médecins, nous sommes très reconnaissants à la mobilisation citoyenne qui nous aide beaucoup pendant cette période. Donc le premier point, par rapport à notre action en tant que collectif, pour l'instant on s'est coordonné avec beaucoup d'autres collectifs et associations, entre autres des collectifs qui étaient très actifs pendant le Hirak, comme le collectif des étudiants, le collectif des enseignants universitaires et d'autres collectifs connus. Et donc c'est pour mieux optimiser la distribution de tout ce qui est fait, la distribution pour cibler au niveau des hôpitaux le manque, les besoins de chaque service qui sont en contact avec les Covid en priorité. Donc استعملوا بكثرة مع المستشفيات. فوالا كاع المستشفيات sur l'Algérie pour l'instant. في العاصمة. مع la région تاع Ndefla تاع Médéa مع شوية hors l'Algérie. Mais le problème technique c'est la distribution des dents. Qu'est-ce qu'on a remarqué? Les gens ils ont donné des dents au niveau des hôpitaux. Il faut oublier avec les dents quand ils sont donnés au niveau des hôpitaux, pas partout, ça dépend des endroits, des fois mais ils les aux médecins ou là ils les vraiment en petite quantité. Donc qu'est-ce qu'on a décidé de faire? C'est un peu de servir d'intermédiaire, de donner à des médecins qui m'ont de confiance à des hôpitaux, et je vous mets la distribution sur le matériel et aux bonnes personnes. Donc c'est aussi ça notre rôle, c'est de s'assurer que les dons il faut aux bonnes personnes, que ce soit aux médecins, aux infirmiers, voilà, au personnel médical qui est en première ligne. Donc voilà. تعطينا فكرة وشنو هما لي دون شنو هما المواد اللي راكو توفروهم لو كور ميديكال. Donc il y a les bavettes bien sûr, les fameuses bavettes fabriquées. Bon, actuellement on essaie d'avoir un lot de bavettes FFP2 qu'on espère pouvoir. قول لي سفيان, c'est une question que je pose souvent, les bavettes FFP2 من وين راكم يعني كيفاش راهي موفرت لكم, يعني من وين راكم تجيبوها؟ Non, pour l'instant, il y a un lot. On nous a promis un lot. Qui avait gardé des bavettes FFP2 des deux côtés. Bon, on peut critiquer ça. On peut être dans la critique par rapport à cette pratique. Mais normalement, maintenant, il y a que l'État qui a des bavettes FFP2. Donc, on a remarqué qu'il y a une distribution quand même de bavettes FFP2. Donc, par exemple, qu'on a appelé nos amis Qatar Indrum. Par contre, à Benisos, je l'ai déjà dit la dernière fois, ils n'ont toujours pas de bavette FFP2. Ils n'ont toujours pas de bavette FFP2. Ça fait donc déjà plusieurs jours. Donc ça, c'est un problème. Pour un hôpital qui a autant de malades Covid, le fait qu'il n'y ait pas de bavette FFP2, c'est un souci. Donc voilà, les bavettes FFP2, il y en a 15, il y en a. Mais كاين نقص في العالم تاع les FFP2. Oui, vous savez, il y a un stock qui est. Pardon, ما سمعتكش, غير تعاود لي هذا. On est en contact avec un ami qui a rentré du matériel là au plus fort, mais ils l'ont bloqué jusqu'à hier. Il y a un gros lot de bavettes FFP2. Ça a été des dons collectés par des Algériens à l'étranger, en France. Donc, ils sont en train de courir les ministères et tout. Bon, ils ont eu des promesses quand même d'aide pour leur faciliter le dédouanement, etc. Et il y a un gros lot de matériel, entre autres des bavettes FFP2, les rames bloquées tout fort. Et ça serait bien que les choses s'accélèrent de ce côté. Comme ça, ils pourront faire la distribution au niveau des hôpitaux du faut. Il y a déjà un manque partout, c'est pas une situation particulière à l'algérienne. On ne peut pas reprocher ça au gouvernement. Et les bavettes FFP2, il n'y en a pas nulle part. Donc voilà. Mais si vous voulez, je peux me permettre, je profite de l'occasion passée sur votre antenne pour apporter certaines remarques par rapport au fonctionnement des hôpitaux. On a discuté longuement avec des amis au niveau de plusieurs structures. Qu'est-ce qu'on a remarqué? Il n'y a pas une organisation qui est harmonieuse entre les hôpitaux, par exemple sur Alger. Chaque hôpital, il a fait une organisation CRO.
Et il y a des soucis. Il y a des soucis d'organisation. Donc, il y a moyen d'améliorer ça. À mon avis, l'État peut encore améliorer l'organisation des unités Covid. Par exemple, on sait qu'il y a beaucoup de soucis. Il n'y a pas une chaîne de prise en charge du malade qui est complète, qui est correcte. Je vous donne un exemple très simple. C'est des malades qui prennent des traitements en ambulatoire, et le fameux traitement hydroxychloroquine, et ils doivent faire des ECG de contrôle. Il faut pour faire des ECG de contrôle parce qu'il n'y a pas un service ou un point de chute d'un باش تيجي يدير directement le CG ما يسويش يكوبلي le CG en mieux يحاول يروح يدار. Donc il y a des lacunes هكذا, il y a des problèmes d'organisation un peu partout. وين par exemple باب الواد عندهم شيما تاعهم leur façon de faire تاعهم وحدها يمسوس القطار مصطفى ce n'est pas harmonieux. C'est d'autres problèmes qu'on a relevés ou déjà هضرنا عليها il y a un moment. C'est que par exemple il y a un gros problème actuel où رانا نشوفوا c'est la prise en charge des autres malades اللي ماشي كوفيد. هذه même تحدثنا على هذا المشكل وين ديز المراكز الاخرى. Il a envoyé une note, il a eu raison de le faire parce que on a remarqué il y a une sorte de paralysie de beaucoup de services et d'hôpitaux. Et la prise en charge des malades qui sont lourds, qui ont des grosses soucis, il n'y a pas bonne prise en charge parce qu'il y a des services qui sont Covid. Donc il n'y a plus le circuit habituel, ils sont déjà à peu près, donc il y a vraiment très altéré. Par exemple, avec des services ou pneumo ou canaux des malades sous traitement sous chimio sur des cancers, et là, vu qu'ils sont transformés en Covid, avec les malades. Par exemple, qui a été fait, je vous donne un exemple, Mustafa, où il y a eu à peu près 12 services où il y a des malades Covid, c'est pas le service, avec nous, c'est un service Covid, nous, c'est un service normal. Pour ne pas négliger. Le personnel hospitalier, c'est le même. Il est en contact avec des Covid. On va d'ailleurs voir un malade lourd, il a un cancer ou une insuffisance rénale ou il est sous traitement immunosuppresseur. Donc il y a c'est une anarchie quoi. Idéalement, oui, voilà. Idéalement, ça aurait été, c'est mon colo, c'est peut-être, ça aurait été bon. Maintenant, même si c'est trop tard, mais à mon avis, je crois qu'ils sont conscients de ce problème et ils vont sûrement essayer de mieux faire. C'est pour ça qu'il faut respecter jusqu'au bout le confinement. Oui. ما راناش نسمعوا فيك مليح. جو بونس كو انقطع الاتصال. رانا سامعين. يعطيك الصحه سفيان من الكوليكتيف امانه. نتمنوا لك حظ موفق يعني في العمل انت وكاع الفرق اللي راهي معاك في هذا العمل اللي راكو ديروه. ونتمنى انه النقطه اللي هدرت عليها على المراكز الاستشفائيه والنقص اللي راهو يعرفوا بعض المصالح يعني التي تهتم بأمراض أخرى غير فيروس كوفيد 19. أتمنى أن يؤخذ الأمر بعين الاعتبار. عودة مجددا لمرانا ساكتين 021 78 24 45. اتصلوا بنا وعلقوا أو احكيوا لنا تجربتكم في العلاقات الاجتماعية منذ بداية تفشي فيروس كوفيد 19 وبداية الحجر الصحي في الجزائر، أو اعطيوا لنا تعليق على الأمر. دائما في مراناش ساكتين. عندنا اتصال شهرزاد. الو انتظار. الو وي الخير. صباح الخير. صباح الخير. صباح النور. Je suis en direct. Oui, vous êtes en direct. Très bien. Moi j'avais un commentaire à faire. دقيقة قولي لنا شكون انتي؟ بس الخير واش راكي؟ مساء النور. شي اون ديريكت بوم. اي معولة هادي يا درا واش راح يصرى؟ لا ولا والو ماشي حاجة كبيرة زعما في الحق. واسمك؟ أمينة. Je vous appelle juste d'Alger Centre. كي قريبة علينا. بس الخير أمينة تفضلي رانا نسمعوا. Exactement. مساء النور. Merci pour l'émission. Merci à vous de nous suivre. Depuis ce matin, mais là je viens de déconnecter très rapidement. Je voulais juste faire un commentaire par rapport au حجر الصحي هذا, le confinement partiel. اللي ما عنده حتى معنى بالنسبة لي أنايا. وعلاه؟ لخاطرش de 7h du matin حتى ل 15h ما كان حتى معنى parce que أولا donc premièrement هذا الحجر الصحي comment vous voulez expliquer à quelqu'un باللي de 7h du matin à 15h il ne risque rien. On va de 15h حتى ل 7 تاع الصباح le lendemain فيه danger. Donc ça c'est très compliqué pour les esprits de comprendre ça. واحد يقول لك je peux jouer un match de football entre 7h et 15h, ندير la même chose entre 15h
ou 19h ou 20h, etc. Donc, on n'est pas très conscient du risque. Exactement. Quand les femmes oublient qu'il y a une تسهيل شغل, enfin ils peuvent tout faire صباح ولا شيء non. Exactement. Une dichotomie quoi. Voilà, inconsciemment, on se dit, finalement, ma cache le risque si je prends donc les précautions de Tawaï, et je risque kbir. Et deuxièmement, ça crée un rush kbir. Je n'ai jamais Télémli, parce que j'habite au Télémli, jamais Télémli aussi pleine entre 11h et 14h. C'est-à-dire que n'importe quel commerce, qui a un rush bsef, on est vraiment en il faut attendre son tour, oui, ça m'arrive aussi, oui. Exactement. Alors que quand fait 19h, quand plus ou moins, je peux acheter sans prendre beaucoup de risques, etc. Parce que je sors par exemple une fois par semaine, et pour moi c'est vrai une réelle angoisse tous les jours, une fois par semaine. À chaque fois que je sors, c'est une angoisse de rencontrer du monde, parce que tout le monde ne respecte pas la distance avec 1 mètre ou 1 mètre et demi. Donc il y a plus d'embouteillages, donc avec la tranche horaire بين الوحدة تاع العشية وثلاثة. Exactement. Quand les embouteillages, qu'il y a les commerces ne respectent pas forcément parce que même il a يقولوا لهم ما تدخلوش كاع en même temps الناس تدخل. Donc je vous parle d'Alger Centre, donc ما فيهاش الغاشي بزاف تلمني ما فيهاش الناس بزاف ساكنين كيما الحراش ولا d'autres quartiers. Et puis aussi quand on entend aussi de la part de nos autorités ou là du président quand il parle, يقول لك الوضع تحت السيطرة. C'est-à-dire que le discours n'est pas très alarmant. On a tous les moyens, etc. Donc le discours n'est pas alarmant pour la population. Et donc pour moi, toutes ces choses, on ne prend pas réellement conscience du danger qui nous guette, du danger dans le... أمينة أنا راني نوافقك يعني هذا رأيك وعندك الحق كلكو بار، إلا أنه كاين بزاف ناس عم يقولوا باللي هذا الحجر تاع من 7 تاع الصباح ل 3 تاع العشية يعني يخلي الناس دائما يديروا في بالهم باللي الحياة ما راهيش عادية وكاين توجور ان دونجي كلكو بار، سيتادير ما ينساوش باللي كاين كوفيد 19، ما ينساوش باللي فوالا يا اون مالادي اللي راهي دايره حالة في العالم. Est-ce que c'est suffisant? C'est plutôt ça la question. Je dis pas, non, je suis d'accord avec Amina, mais c'est aussi efficace. Qu'est-ce qui empêche les autorités de décréter le confinement total? Alors qu'on voit bien, et dans votre émission vous l'avez clairement dit, il y a des villages en Kabylie ou ailleurs qui se confinent. Les villages, avec les moyens, le peu de moyens qu'ils ont, ils peuvent se confiner totalement. Ou on n'a pas, en tant que l'État, n'a pas les moyens de confiner de manière. Moi, je pense que c'est pas une question de moyens, mais plutôt une question de structuration et d'organisation, plus que de moyens. Ben, c'est ça les moyens. C'est les moyens qu'a l'État à mettre en place pour confiner les gens de manière totale. Galha, le président de la République, c'est que مازال ما وصلناش لهذوك الإمكانيات pour confiner les gens de manière totale. Alors que il y a des villages qui le font. Les villages ont peu de moyens et ils arrivent à le faire avec l'organisation qu'il y a autour. Oui. Ou là quelques APC, ou là quelques communes, ou là etc. Donc je comprends pas Zama. Après c'est pas nouveau. Quand je suis parti à voir Teferdoud, le village de Teferdoud, j'étais choqué. J'ai été choqué de la beauté du village, la propreté, l'organisation. Je sais pas. On dirait qu'on était dans un autre monde, quoi. C'était magnifique. Les autorités publiques prennent aussi exemple de ces villages dont l'organisation marche. Et puis, on parlait des liens sociaux, oui. ou la police qui fait son travail, ou là qui fait son travail, etc. Oui. Alors, pour faire prendre conscience aux gens qu'il y a un réel danger, c'est pas par la répression qu'on y arrivera. C'est pas en dénonçant les gens. C'est pas en violentant les gens sur les réseaux sociaux, parce que comme les réseaux sociaux de mais je vois beaucoup de commentaires, beaucoup de statuts qui insultent les gens qui sortent, ou là qui insultent les jeunes qui se rassemblent. Exactement. Il faut qu'on comprenne, c'est une haja, nous n'avons pas les mêmes moyens. Un jeune, je pense que حتى واحد ما راه باغي يموت ولا ما راه باغي يمرض ولا ما راه باغي يروح يشوف السبيطار تاع الجزائر كيفاش داير. C'est vrai. Il y a des raisons اللي خلاوه يخرج. Les raisons de 1 بالك qui n'est pas complètement conscient, de 2 عايش في F2 ولا عايشه في F2. هما 10 في الدار وين يقعدوا؟
Donc c'est pas en critiquant les gens ou là on les violentant ou là on les réprimant comme le fait la police dans beaucoup de quartiers et on parle pas assez de la répression policière. On ne sensibilise pas de cette manière. Exactement. C'est pas de la sensibilisation, ça c'est de la répression. Ça c'est des abus de pouvoir et on le sait. Donc aujourd'hui ça et Radio M et moi j'ai assisté à un abus de pouvoir, hein. J'en ai parlé, je l'ai dit directement, le lendemain je l'ai dit en émission. Exactement. Et même Chérif Jazair, qui n'a pas autour de moi, il dit mais Chérif Jazair, la France aussi réprime dans les quartiers populaires, dans les banlieues, etc. Oui, mais jusqu'à quand? On doit accepter parce que la France le fait. Maintenant, on peut le suivre. C'est pas un exemple. La répression est négative. La répression est à dénoncer. La répression, il faut que ça arrête. Ça s'arrête parce que on ne peut pas continuer comme ça. Et moi je mais en même temps, il y a des gens qui dénoncent, il y a des gens qui violentent, il y a la police qui réprime, mais en même temps aussi, vous en parlez très bien dans votre émission, il y a énormément d'initiatives de solidarité qui se créent dans les quartiers, dans quelques associations qui le font, des collectifs de jeunes. Il y a un engouement de solidarité qui est né la période de Corona, qui est à saluer, qui est à produire et qui est à démultiplier partout. Oui, et c'est ce qui nous permet de garder espoir. On essaie de valoriser ces initiatives pour encourager les gens à prendre ce genre d'initiative. يعطيك الصحة أمينة على الاتصال. Et dernier. Brièvement برك يلا. Très brièvement. واش نجم نقول للناس que restez le plus longtemps possible chez vous parce que nous n'avons pas les moyens. Nos hôpitaux ne peuvent pas nous soigner. C'est tout ce que j'ai à dire. يعطيك الصحة أمينة من العاصمة. Merci Amina. يعطيك الصحة. كانت معنا أمينة من العاصمة اللي هدرت على موضوع مهم وقالت إنه الناس ما لازمش يجرحوا بعضهم حتى اللي كان يحبوا ينشروا الوعي يعني ماشي بتجريح في لي ريزو سوسيو يعني أنا نشوفوا بزاف دي بوست ولا دي كومنتير تاع ناس من بعضهم يعايروا الناس ولا يجرحوهم يقولوا لهم لا كنت تخرجوا دونك ما نعرفوش الظروف تاع الآخر ما نعرفوش واش خلى هذاك الشخص يخرج دونك حبذا لو كان نوعيو بطريقة لبقة ونحترموا بعضنا سي المومون نكونوا كاع سوليدار. تدخل مليح مع أمينة. عندي un petit message de notre ami Monsaf Aitrassi, le journaliste de France 24 qui nous écrit, nous dit c'est super de se réveiller et voir votre émission. نشوفكم تطلوا من الشاشة على جمهوركم. يعطيك الصحة منصف أيتقاسي. كان هذا آخر تدخل وآخر رسالة لعدد اليوم. ما كانش منها خلاص ديجا. قالوا لي خلاص. الله غير والفناكم يا الرايس. كنا معكم في مرناش ساكتين آخر عدد لهذا الأسبوع. نتمنى لكم un très bon week-end. Proposez-nous des sujets في الويكاند هذا. وعلاش لا ما ننساش نذكركم برقم الاتصال 021 78 24 45. اتصلوا بنا ما تبقاوش ساكتين. كان معايا اليوم في الفريق التقني شهرزاد عمروش في الأخبار. أمين بن مساهل اللي لعب دور المخرج كذلك اليوم في التصوير. وطارق مقراني في التصوير كذلك وأنا يا أميرة أبو جمعة في التقديم مع زميلي أنيس حمزة شلوش. سلام. سلام. خلوني عليكم في حالي غير همي يكفيني